السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشی صبح، من مہرکا بلوچ دل جولانکی انچے شمارا سجنان وش اتک کناں۔ امید کناں شمئے سہب بندات چہ وشیاں چہ بیتا۔ دعا کناں اللہ پاک ہمیشہ شمئے سہب بندات ءَ وشیاں چہ بکا۔ گلی چاروکاں، اے کسانی زندگی، اے کسانی زندگی توکا منی اور بعضی کسانی خیال اے، ویسے میں صرف خیال ہما پاکستانی ہستی، ما گوشاں ما ڈبل اسٹینڈرڈ مردمی، دو دماغی مردمی، میں دو چہرہ آں۔ ما وتی ذات واسطہ گوشی کہ خیر زندگی را انجوائے کریں، بلے وتی دیما اگر میں مردمی کسی انجوائے کنگی، کسی زندہ را وشی چکا گوازینگی، گڑا ما ضرور دل ءَ کینگ ایر کنی۔ بلے ما زی انچو ایک گپ کو کہ اگر ما محسوس کنی کہ میں دل توکا کسی واسطہ کینگی، حسدی یا کوئی بھی چیزی انچی مارشتی کہ مارا منفی تاثرات داں، بیدے کہ ما دیر بکنی، لیکن زندگی انچو کہ منگو کسانی اور آئی را ہمکر وشی چکا گوازینے تاں، وت ما وتانی بکنے تاں، خاص کر ہمسائگانی خیال جو کہ اللہ پاک بھی گوشی اور اے میں جو اسے کلچرے بھی، میں دود و ربیدگانی توکا مانی کہ میں ہمسائگانی خیال ایر کنی۔ ہما پیم جو میں گوستگی میں کماشاں وتی زند دگرانی واسطہ گوازینتا، منا یادی ما مردی وتی مراگشا گوشا کہ میں کاشی یعنی کاشی ایر بیتگا جب منی ماتا ورگ گراستا اور میں کاشی دگران لوگا شتگا، انچو کہ باز باز ڈش میں دیما بیتگا دسترخوانی سرا، انچو کہ بیدے گوستگی دور بیتے اور ما وتی دود و ربیدگا پدا زندگ بکنی، خاص کر فطری دود و ربیدگا ما وتی زندگ بکنی، تاکہ میں قوم جو یک معیاری، اگاں ما بلوچیت ءِ بارے ءَ گپ کنیں، ما اسکول ءَ بیتگیں، ما بلوچیت ءِ بارے ءَ جب گپ کتا کہ مئے بلوچاں توکا چوشی چوشی، دگہ ذات حیران بیتگاں، اے بھی ہستی مئے پاکستان توکا۔ تو فخر محسوس بیتا کہ ما کمو جتا ایں۔ تو اے جو جتا ایں، ایشی ءَ را ہمیشہ برقرار ایر بکنیں، اے معیار ءَ ہمیشہ بلند ایر بکنیں اور وتی دود و ربیدگاں، وتی فطری دود و ربیدگاں جو مئے کماشاں چہ مارا ملتگاں، ایشاناں زندگ بکنیں۔ ہمے مئے بیدی کہ موقف بہ بی وتی زند ءَ اور وشی چکا وتی زندگی ءَ بگوازیں۔ جب ما وت ما وتی کنیں، یک دومی ما دوستی، دزگواری کنیں، نند و نیاد کنیں، اللہ ما مئے توکا مہر و دوستی گیش بی اور ہما دل توکا کہ مہر و دوستی گیش بی، آ ضمیر باز مطمئن بی۔ خیر، مرچی ما گپ کنیں شعر و شاعری سرا، شعر و شاعری، شعر و شاعری، شعر و شاعری۔ ویسے شعر ایں، بالکل، پرچا کہ یک شاعری جو استی، آ وتی یک مزاجی شاعری۔ ما کسانی ءَ چہ اسکول ءَ، کالج ءَ ما شعر و شاعری ونتگاں، سجناں چہ مشکل بیتگ، اس شعر کی تشریح کرو، اف اف، اس شعر میں شاعر کہتا ہے، آ ہا ہا ہا۔ جو دماغ چو ہمیں ٹام اینڈ جیری پیما چو چپک بال کت ہمیں دماغ کہ کیا کہتا ہے بھائی، مارا شعر و شاعری کا نیت کا پہلا۔ رندا آستے آستے زندگی گوزان بیت، غم و دکھ یکدم کمو نزدیک آیان بیتا، اڑو جنجالی نزدیک آیان بیتا، گڑا شعر و شاعری مطلب سرپد بیتی کمو باز، کمو باز۔ بلے اے جو شاعراں، اے عجیب مزاجے گا بابا، اللہ پاک ءَ ایشانا باری معجزہ داتا، باری چونی روح ایشانی، اے نا کہ انسانی زندے، نا کہ دنیا اے، بلے یک عجیب گہرائی تشکیل کناں، پیش داراں کہ ایشانی لفظ توکا ہمکر تاثیر مانی، شاید ہمے ہبرا گوشی کہ شاعری توکا زیادہ گم مہ بیتاں، پرچا کہ اے انسان را سرور توکا را داں۔ اور شاعر اکثر ما دیتا، ما جو شریں شاعر، انی مرچی باندے شاعر نا، جو اے جو ما انڈین فلما چاری، چار بوتل، فلانی، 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 اے نا، لیکن جو شاعری، آ ہمیشہ دنیا ءَ دگہ نظراں گوں چاری۔ ما اکثر ایشانی شاعری دیتگا، ما باز متاثر بیتگی، چیا کہ ما ہمیشہ دیتا کہ مئے زند ءِ پورئیں قصہ یکیں پیج ءِ توکا لکھتگاں۔ تو مرچی ما شعر و شاعری بابت ءَ گپ کنی۔ واجہ مئے گوما ہمراہداری ءَ، اے پیسرا بھی وش آتکگاں۔ باز خاصیں مردماں، خاصیں مردماں میرے، پرچا کہ ما وتی بلوچستان ءِ خوشبو آں۔ مئے بلوچستان ءِ سرمایہ ءَ، مئے بلوچستان ءِ مردماں، اور ما ہمیشہ گوشتہ دا کہ ہمکر جو استی دگہ زبان ءِ پروفیشنل مردم برنداں، بے شک آ مئے واسطہ وشی ایں، بلے جب مئے وتی مردم کاینت تو اے مئے مراگش ءَ را انگا باز با معیار کاں۔ معیار ما مرچی باز استعمال کنگیاں۔ خیر، مئے گوما ہمراہداری کنگے بلوچستان ءَ چہ مئے صغیر عزیز۔ وش اتک کنی ترا واجہ۔ صغیر کمو ہستیں، باز من گندگے کمو کمو، مطلب ڈاؤن، من ایشرا دیتا، من کمو ریلیکس بیتاں۔ بلے جو دومی من ایشرا گوشاں دبنگ، یہ جو اتکا۔ اتکی ڈائریکٹ منی انٹرویو گرگ شروع کتے، من گو ہاں، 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 ہاں۔ مطلب باز واقعی یک آرٹسٹ دماغی دلیپ رحیم۔ ترا وش اتک کنی واجہ۔ شرف دات۔ ارے۔ مئے واسطہ شرپی گپی اور مئے واسطہ وشی گپی۔ شما جب کائے تاں مئے دیما نندے تاں منارا باز وشی بی، خاص کر بلوچستان ءَ چہ کہ کسے کیت، کراچی ءَ چہ خیر کاینت، کراچی مئے ہمساہگاں کدی لیاری ءَ نشتگاں، گلی مارا نشتگاں، ادا اودا نشتگاں، لیکن بلوچستان ءِ مردم پرچا کہ دیر نشتگاں، اودے گیشتر گپ و تران بی تو وش بی مارا را۔ کراچی و 80% تو یک حساب بلوچستان۔ بلے اے ہما بلوچ نہ اَنت نا۔ کہ کراچی میں بلوچانی یک بلاہیں حصہ اوں کراچی بالکل، وابستہ ایں۔ بالکل۔ تو مئے دانشور ادیب کہ مرچی جوڑ بوتگاں، آہوں کراچی ءِ بدولت ءَ کہ ما دراتکگیں بلوچی باز، بالکل۔ وتی ہما ہرچ وڑیں آرٹسٹ بوتگاں یا کہ کجام پنکار بوتگاں، آ ماشاءاللہ کراچی ءِ توکا چہ باز بلوچانی توکا فن جو ہستے، من ہمے روٹ، من ہمے گوشاں، ما کوئٹہ بھی بیتگاں، ما بلوچستان ءَ چہ بھی، ما ایکٹنگ ءِ کار کتا، ڈرامہ ءِ کار کتا، ما حیران بیتگاں، بلکہ ما انا کراچی انڈسٹری والا حیران با، جب کوئٹہ ءِ مردم آرٹسٹ کراچی ءَ کایاں اور انچی کریکٹر کناں، حیران بنت کہ ایشاں سکارینتگ کئے۔ خیر، دلیپ رحیم جو ہستے آ شاعری ہم، شوتی واجہ وتی کتاب بھی لکھتا، 1997، 1997، منا بلوچی کہتی مانگا اردو ءَ لل بم۔ 1997 انچی واجہ جو ہستے، بس، بس، بس۔ او، تو باز جلدی منا را کریکٹ کو۔ مئے ٹیم جو ہستے نشتا، باز جلدی، خیر، واجہ وتی شاعری شروع کتا اور صغیر عزیز بھی 2004 انچی۔ جی ہو، 2004۔ وتی شاعری، شعر و شاعری بندات کتگی۔ نی ما پیسرا واجہ جست کنی کہ پرچا کہ تو سینئر ئے اے فیلڈ توکا، کسانی انچی شوق بیتا شاعری، پرچا کہ ما چوک بیتا کہ مارو شاعری سمجھا لگا، ژوپ چوش ہوتا۔ کسانی انچی شوق بیتا، کیا انچی متاثر بیتا کہ آخرکار بندات چون بیتا؟ جی، بانک، ما ٹائم با اسکول وانگا اتاں دو آ۔ گڑا آ دورا تقریباً بگٹی وزیر اعلیٰ ات یا گورنر ات۔ ہما ٹائم ءَ کتابے چاپ بوتگ ات، بلوچی ءَ ات۔ گڑا منا بلوچی وانگ ءِ حب و واہگ ہما دو ءَ چہ اسکول ءَ وانگ ءِ ٹائم ءَ بوتگ۔ و آئی ءَ چہ پد دیما چو جنزان ءَ روان ءَ گڑا منا ہمود ءَ چہ کسانی ءَ در کسانی ءَ بلوچی زانگ و وانگ ءَ گوں گیشتریں حبے بوتگ کہ مادری زبان ءَ مئی خدمت ءَ بکنیں۔ نوں ہمے واسطہ مرچی تک انگا ما ہمشیں گوں بلوچی ءَ حب و واہگ گوں من نبشتہ کنگ ءَ ایں۔ نہ واجہ، بلوچی وانگ و شریں ہبرے، بلوچی یا کوئی بھی زبانے وانگ و شریں ہبرے و ماتی زبانے انت، چونکہ تو گو بلوچستان نا، بلوچستان والے من کہ جست کو کہ بلوچی، بلوچستان کجام بلوچی پیور ای، اصلی ای، من گوشی من گو بلوچستان ہمکر بلوچی آں، حقیقی بلوچی آں، پرچا کہ بلوچستان ایک ما ہمگرنچ آں، انگا ما کراچی والا کمو اردو، انگلش، ادا اودا وتی ٹشن جنی مان کنی، بلے ماشاءاللہ شما پیور ہے۔ مطلب، بندات جو استی شاعری، تو چون کو، چون ترا شاعری سرپد بیگ بھی باز بلائیں ہبرے۔ چون شاعری سرپد بیتے، کیان چہ متاثر؟ من چونی ءَ دراصل متاثر چہ میر عمر میر ءَ بوتگاں، منیر مومن ءَ۔ او چونکہ من نزیک ءَ اودا ما چی بوتا، ہمگرنچی نزیکی گوں مردماں۔ گیشتر الہی بخش مرید، اللہ پاک آرا جنت و فردوس نصیب بکنت۔ او جوانیں ادیب شاعرے ات۔ و منی پدا ہمساہگ ات، گڑا گیشتر ما آئی ءَ چہ در برت شاعری۔ و آئی ءَ چہ پد علی جان داد، اے بلاہیں جوانیں نامے، آئی ءِ کرا من چیزے در برتا، 1997 ءَ۔ و آئی ءَ چہ پد گیشتر مئے دیوان بلوچی بوتگاں، ما اودا بہر زرتا و مشاعرہ چیزے ہمے رنگ ءَ۔ اچھا، مشاعرے اشکنگ ءُ گوش دارگ تو یک جتائی چیزے، خیر ترا سرپد بہ بے، لیکن پرچا کہ شاعری ءِ توکا باز کڑیاں، باز انچوش کہ مکھڑایاں، بل گوشی کہ لڑیاں، باز اشی اصول و فرائض بھی استاں شاعری ءِ توکا، خاص کر من اشکتا۔ گڑا مشکل نہ بیت ترا بندات کنگا، پرچا کہ تو کمو دیراں چی، 2004 انچی، 2004 انچی تو بندات کتا۔ اے پرچہ شاعری ءِ جند و بیسیکلی یک مارشتے، آ یک دردے، آئی ءَ یک احساسے تو گوشت کنئے، آ شاعر ءَ ہر وقت وتی معاشرہ ءِ، وتی چاگرد ءِ احساس بی، کجام یک بزگرے، یک گریبے، یک شوانگے یا شپانکے، یک کجام معاشرہ ءِ توکا آئی ءِ نکتہ چینی ءَ کن۔ ستا نہیں کہ شاعر یا کہ شاعر حسن ءِ سرا ہوں لکھی، شاعر وتی علاقہ ءِ معاشرہ انچو کہ توکا حساس، حساس مردم۔ آئی ءَ بوت کن۔ انوں منی جند ءِ شاعری ایشیں کہ من نوشیں شاعری من ہما جاگہ بوتا کہ ما آ چیزے واقعہ ءِ چیزے بوتا، آئی ءِ نظارہ یا کہ آئی ءِ منظرے دیستا، گڑا من شاعری کتا۔ و شاعری انچو اچانک بوت کن، و شاعری زور لکھگ نہ بی۔ یکے انوں بوشی کہ ما شاعری کئیں بوت و نہ کن۔ و شاعر آمد بی، یعنی شاعری آئی ءِ قدرتی دل ءِ توکا کیت، آ نبشتہ کت۔ اچھا واجہ، اے حقیقت ما اکثر ما انچو انٹرویو چارے اگر دگہ شاعرانی بیشی، مارا جو شاعری جو لفظانی آمد بی، آ فجر ٹیم بی۔ اے حقیقت ہے۔ اکثر مردمانی ما اے گپ اش گوش داشتا کہ کجام ٹیم لکھے، گوشی فجر ٹیم جو استی مئے دماغ، مئے لفظ جو استی دماغ، لفظانی چون ہے۔ مطلب اے گپ اش کہ صحب سرا مردم پاد کے چون فریش ہے۔ فریش ہے۔ اے وڑ بوت کن، بلے شاعری ءَ را بانک ٹائم ٹیبل نیست۔ نیست۔ اے قدرتی آمد۔ ضروری ہے دل توکا کوئی مارشتے بہ بی، جیسے کہ اگر تو خوش ہے، تو غمگین شاعری کت کنے؟ نہ بیتے۔ نہ بیتے نا۔ ہاں۔ انچو کہ واجہ پرچہ غمگین ترا معاشرہ کن، تئی جند خوش ہیں۔ تو بلے انچیں جاگہی روئے کہ اودا غمگینیں ماحولے۔ تئی جند خوش بوت نہ کن، تو ہما علاقہ ءَ تو وتی خوشیاں نہ چارے، شاعر ہر وقت وتی چیزاں نہ چاری۔ و شاعر وتی ہما معاشرہ، وتی چاگرد ءِ چیزاں چاری۔ بالکل۔ و چاگر یکدم کمزور بی، چاگرد ءِ توکا بے وسی بی، بزگی بی۔ و شاعر لازم نبشتہ کار وتی آئی ءِ کار نبشتہ کنگی، آ نبشتہ کن۔ اچھا، شمارا لگی کہ مئے توکا، مئے بلوچانی توکا بھی شاعر آزاد ہیں؟ جیسے اگر رومانیت ءِ واجہ ءَ گپ کو، انچو کہ من بس یک اصولے جست کنگا کہ رومانیت ءِ گپ کو تو بازی من انچی بلوچی شاعر دیتگا، مئے بلوچی شاعر ما خاص کر بلوچستان انچی ملوث دیتگا، پرچا کہ یکی تو آیانی توکا، آیانی کر لفظ عبوریت استی۔ آ ماشاءاللہ بادشاہ ہیں بلوچی الفاظانی۔ اور دومی ہمشی کہ آیانی توکا بارے چونی، مطلب، میں یک رند یک چکی گانا جنگا دیت بلوچستان انچی، یک ویڈیو ہی ما دیت۔ چو خوبصورت آواز، لے، سر، سجیں ترتیب سرا چک گانا جنگا، مطلب، منا اے لگی۔ تو ترا لگی کہ مئے چاگردی، بلوچی چاگردی توکا لاتے سختی بھی استن شاعری توکا؟ اے شاعری و انچو آسان نہیں کہ شاعر مزاجی طور پہ آزاد ہی۔ مزاج تو جی آزاد ہے۔ کہ پابندی اشی سرا و نہیں کہ پہ زبردستی و زور و نبشتہ بکاں یا کہ بپرمائیتی۔ اے چیزاں توکا آزادی ہستیں، باقی شعر یہ نبشتہ کنگ ءِ واسطہ آ کہ شعر نبشتہ کاں، شعر پبلک بی، یک شنگ کنگ بی، گڑا شعر پدا آئی بوت نہ کن۔ گڑا آ آزادی اے چیزا بوت نہ کن، چیا کہ آرا دیم ءِ وانوک، زانوک، آ چی سرپد بنتے۔ باقی شاعر و ہر وہد ہر دور آزاد ہیں۔ ما ہمے دیتگا نا کہ مئے بلوچی توکا اکثر جو شاعر بھی لکھا اور کسی گانا بھی لکھی، تو اکثر مردم آیانی الفاظانی سرا تنقید کناں۔ حالانکہ بلوچی شاعری توکا، بلوچی گانا انت توکا بھی ما بچاری تو یک حسن تعریفے مانی جو کہ حقیقت ہے۔ اچھا، مئے بلوچانی بدقسمتی ما ہر چیز سرا تنقید کنیں، جیسے کہ نوں وش چینل ءَ، مئے بلوچی زبان ءِ یک چینلے، مئے یک پہچانے۔ منا وش بیت کہ تو وش نام بیگے۔ وش یک بلائیں نام، مئے بلوچ ءِ بزائیں نامے، تئی زبان زندگ بی، تئی قوم زندگ بی نا، تئی زبان ءَ نوں یا کہ باز دیما آرگا ایں۔ چہ چچو باز بلوچ ءَ اے بالکل سر۔ باز اینگو آنگو وتی گپ گوشتگاں، بلے ما اگاں دل ءِ توکا یک ادیبے، ما ادیبانی فرض انت کہ آ وش ءَ تاوان بکناں۔ و تاوان مقصد اش انت کہ آ پروگرام ءَ وش چینل ءَ بیاں و بلوچی زبان ءَ دیما ببراں۔ اے گوشن کہ زخمارا کمو چھیڑینگ، اے تو مئے زخمارا کمو چھیڑ، میں یقین کریں من اگر تو وش چینل ءِ نام گے تو اے بھی یک فنکارے تشکیل کنگا وشا کمی نہ کتا۔ من شی سجنن چی منظری گواہاں کہ منی مرچی الحمدللہ دگہ جگہ بھی روزی چلگی تو بندات ہمیں چینلاں چی بیتا۔ من اے گوشاں کہ من جب اتکگاں من ادا سرٹیفکیٹ بھی گون نہ بیتا۔ من ادا جاب ءِ واسطہ اتکگاں، من سرٹیفکیٹ بھی گون نہ بیتا، لیکن منی بلوچ بیتگاں کہ منی سرا بھروسہ کت کہ گڑا مرچی من ادا رستگاں کہ چار مردم من زان۔ تو ما حیراناں کہ اے چینل ءِ وڑ تا، اے چینل ءِ ہمت ءَ دگہ کس زاناں، مارا رو وت فون کناں، مارا رو گوشاں کہ بھئی ہم آپ کے چینل میں آنا چاہیے۔ بدبختی ہمشی کہ وتی زبان ءَ نیاں، لیکن وتی زبان ءَ نیاں اور چینل ءَ را ارزش دیاں۔ اور بدبختی ہمشی کہ جو وتی زبان ءَ گا، آ کائیں ادا مئے ما ہمکر گلت کناں کہ بھئی شما چش کتا، شما مارا عزت نہ داتا۔ حالانکہ یقین کریں سر، جب شما نندے مئے دیما، ما وتارا کمتر سمجھیں کہ مئے دیما آرٹسٹ، ادیب، مئے دیما شاعر نشتگاں، تو ما وتارا کمتر سمجھیں، ما شمارا ما ریسپیکٹ دی۔ خیر، اے یک گلگے باز، بلے گلگے سجی وتی وت موتی ہاں۔ شما منا بگشے کہ شمے ذاتا بھی انچو تنقید کتگے کہ دل گران بیتگے کدی؟ شاعری ءِ لیول ءَ چی؟ دگہ چی لیول انت چی سر؟ اچھا۔ شاعری۔ جی، بانک اے وڑیں بازیں بوتگ انت کہ کدی اول اش انت کہ مئے قوم جو ہستیں یکے دومی ءَ برداشت نہ کنت۔ اے حقیقتی۔ گپ ہمیش انت۔ شما وشے نام ءَ گرگا ات، باز وشا بھی برداشت نہ کنت۔ نوں اے چیزیں کہ ما یکے دومی ءَ ہر ٹائم پاد ءَ کشگ ءِ دمبا ایں۔ من و نوں بس، بس وتی منینگ ءِ گپ ایں۔ شمئے پڑ ءِ توکا گیش منی خیال۔ مئے ترا گیشتر جی او کیت۔ نوں بازیں وڑیں مردم ہستاں کہ شعر ءِ سرا تنقید کناں۔ بلے حقیقتاً اے چیز لوٹی کہ شعر تنقید بکن، آئی چمشانک بدے، آئی بوان تنقید برائے اصلاح۔ اصلاح۔ ادا اے وڑیں چیز نے، گڑا تنقید ہے نا۔ نوں باید اے رواج ختم بہ بی۔ ما یکے دومی ءَ برداشت بکنیں۔ اچھا، ادا فن آں چہ زیادہ فنکار ءِ سرا تنقید بی۔ اے بھی غلط گپے کہ فن آں چہ زیادہ ہما فنکار ءِ سرا تنقید کنیں۔ اور اے من دیتا، ما سوشل میڈیا بھی ہمگرنچیں، ما اکثر وتی فنکار دیتگاں، ماشاءاللہ زبردستی فنکار، ما گوشاں بلوچستان ءَ انچیں نہ کہ ما آیانی مدعا ایں۔ بلوچستان ءِ فنکار جوان ہم قابل احترام۔ نوں گپ اش انت کہ انچیں چیز گوشگاں ما مارکیٹ ءِ تبا۔ آن بھی چار پیسہ ہوں کمائینگی ہیں، آن بھی نام ہی پہ وتا لوٹیت۔ اولی مردمے کہ تو آیانی واقعی ذاتی گپے کو۔ نہ، حقیقت ہمے وڑا، مرچی باندا تو اسٹیڈیوم بچا، خرچاں بچا، انچو پروگرام نے، او گیشتری گشندہ مردماں، غریب طبقہ گا۔ تو آ زانے مارکیٹ لیول ءَ چیزے مگوشاں، آنی چار مردم نہ زان، آنی پروگرامی، آنی چکانی روزی، ہمیدا چی بوگا انت؟ خاص کر مئے جنینانی و پد 100، 200 ما چے بکنی؟ شمارا ہمے چلیمی، ادے فلانی، فلانی مارا دوست با ما چے بکنی؟ مرچی ہمے تو سو۔ تو ہمے چیز ہے نا، چلیمے تو بلائیں شی، ما باز کراچی وش والے سے تنقید گوش داشت کہ چلیمے جو گانے پہلا یک زالبولی جتگا، پدا مئے وتی یک گشندہ ہمائی جتگا۔ ما کراچی، تو کراچی والا تو چوشی گانا، کراچی والا ما شتا گوادرا۔ منا حیرت بیت گوادرے گانا لگ گئی۔ من گو واہ۔ مطلب بلوچستان بھی شی زندہ اتکا۔ خیر ما یعنی بریکی زیری بلے پدا کئی واجہ نی کرا شاعری بھی گوش داری۔ اے بنداتی گپ و تران اتاں۔ پدا ما دیمترا واجہ کتاب بابتا بھی گپ کنی و گیشتر گپ کنی، بلے آئیے چی پیسر زیری کسانی بریکی، پدا ساڑی بھی میں گوم بیتا۔ وش اتکے گلیں چاروکاں، بریک ءَ، بریک ءَ چہ ساری انچو کہ ما گپ و تران کنگ ءَ اتیں۔ خیر، ما پیسرا باز انیزی بیتگیں، بلے نی منی خیال ءَ ما بالکل شری ءَ چہ کہ یک دومی ءَ را، مطلب، وتی وتی سرپد بئیگی، ہمشی ما ایزی ایزی گپ و تران کنگی۔ نی دلیپ صاحب جو استی، دلیپ رحیم صاحب، من جست کو آخرکار دلیپ نام چی ایر بیتا تئی؟ تو باز مئے جو کماش بیتگا، منی نانا ابا بیتا، آ بھی بھئی فلمانی یک باز بلائیں مدعی بیتا۔ خاص کر آئی اگر فوٹو پرانے چارے، ہرچ مردمی مئی فوٹو استی تو پیسر مردم بیتگا، آ گیشتر آرٹ جو استی دوست داروک بیتگاں۔ خیر واجہ نی تو مارا وتی کجام زند ءِ کجام حصہ ءَ گوش دارینگ ئے؟ زند ءِ کجام حصہ ءَ؟ منی زند ءِ شاعر جب کہتے کمو ما بھی سختی سختی الفاظ استعمال کنی، جی۔ استعمال کنی۔ ما کجا اردو بلوچی سجی مکس کتگاں بگو۔ نوکیں چیزے۔ جی ارشاد۔ یعنی آؤکیں کتابے گیں آسمان نمبی رچیت۔ آسمان؟ نمبی رچیت۔ نمبی رچیت، آسمان اے نمبی رچیت۔ نوکیں کتابے۔ او جنوری ہمے ماہ انشاءاللہ چہ بلوچی اکیڈمی ءَ انشاءاللہ پیداک ایں۔ بلکیں کلوہ پیغامی میسجے پہ بلوچ راج ءَ۔ سنگ و سر میڈینگی چیزے نہ انت۔ سنگ و سر میڈینگی چیزے نہ انت، وت وتا منینگی چیزے نہ انت۔ چی ہبرے؟ وت وتا منینگی چیزے نہ انت۔ چیزے نہ انت۔ و تاں سریں شپ ہاہ و زاری ءَ گوزیت۔ تاں سریں شپ ہاہ و زاری ءَ گوزیت، تپلیں دل ساڈینگی چیزے نہ انت۔ واہ۔ و جل دمانے کیت رژنائی پہ تو۔ جل دمانے کیت رژنائی پہ تو، پہ ودار وابینگی چیزے نہ انت۔ پہ ودار وابینگی چیزے نہ انت۔ و پہ وتی ڈیہا دمانے ءَ بجیڑ۔ پہ وتی ڈیہا دمانے ءَ بجیڑ، ہانلک نازینگی چیزے نہ انت۔ و من ہمے دائم دلا جیڑاں رحیم۔ من ہمے دائم دلا جیڑاں رحیم، زند لگور گوازینگی چیزے نئیں۔ و سنگ و سر میڑینگی چیزے نئیں۔ وت وتا منینگی منینگی چیزے نئیں۔ چیزے نئیں۔ چی گہرائی اے شعر تو ویسے انی تی جو، مطلب آسمان چی نمب ریچی۔ آسمان نمب ریچیت۔ نمب ریچیت۔ ایشی مختصراً اگر تو گوشے کہ اے یک نمب تو منی خیالا شبنم ءَ گوشے نا؟ نا، نا، مختصر ٹائٹل ءَ جست نہ کنگا آں۔ اے تی خیال ءَ جو تو نبشتہ کتگاں چاگرد ءِ بابت ءَ۔ جی ہو۔ تو واجہ ءِ کتاب جو کائیگی انت، چونکہ بلوچستان ءَ بلوچ راج ءِ واسطہ یک ٹیکی الما، انشاءاللہ جب کتاب لانچ بی، لانچ بی، لانچ بی، گڑا ما الما واجہ ءَ توار کنیں اور آئی ءِ بابت ءَ ما الما مراگش کنیں، بلے نی ما رویں واجہ صغیر ءِ کرا کہ مارا چیزے گوش بدارینی۔ یک دستونکے، دستونک اے وڑا انت کہ کرنے بیت کہ ما بے واب ایں، تو چے زان ئے؟ کرنے بیت کہ ما بے واب ایں، تو چے زان ئے؟ زرد ءِ دنیا چچو عذاب ایں، تو چے زان ئے؟ تو چے زان ئے؟ واہ۔ واہ۔ پنو کیچا سسی سندا نشت نکاں۔ پنو کیچا سسی سندا نشت نکاں۔ عشق ءِ چکاس چچو عذاب ایں، تو چے زان ئے؟ آہا۔ واہ۔ ما و مریدیں جان ءِ بنداں داگ دئیں۔ ما؟ ما و مریدیں جان ءِ بنداں داگ دئیں۔ عشق ءِ ملنگاں چنگ و رباب ایں، تو چے زان ئے؟ واہ، واہ، واہ۔ واہ، باز وش۔ ماتی ہر شپ، ماتی ہر شپ سنگاں لاڑیت رد انت چکاں۔ ماتی ہر شپ۔ ماتی ہر شپ سنگاں لاڑیت چکاں رد انت۔ واہ۔ گژنگی چونیں کارے ہرابیں، تو چے زان ئے؟ آہا۔ واہ۔ دشت ویران انت، مرگے نگوائیت گند صغیر۔ دشت ویران انت، مرگے نگوائیت گند صغیر۔ ہردیں مرچاں ہشک و گیابیں، تو چے زان ئے؟ تو چے زان ئے؟ واہ۔ او زرد ءِ دنیا چچو عذابیں، تو چے زان ئے؟ تو چے زان ئے؟ چی زبردستی مارشت ایشی تو، ای مطلب مہر، درد، ای سجین تو احساسات اور کتگا نبشتہ کتا منی خیالا۔ نا مات ءِ، محبوب ءِ، ہرچ قسم ءِ مہر۔ اگاں بچاری مات ءِ مہر، ہما مہری کہ ما لیلا مجنوں ءِ بھی گوش دارے کہ بھئی بے ضرری مہری کہ آئی ءَ را ہچ لالچ و مول و مراد نیست دومی توکا۔ تو واجہ دگہ چیزے گوش دارے نا، انا گپ و تران کنی کمو ما۔ چیزے گوش دارے نا۔ بالکل، دیر بالکل۔ وہدیا چی پد وش آتکگیں و گوں شما ہم نیادیں، مارا باز وشی بیتیں۔ مارا باز وشی بیت، منا بھی باز وشی بیگی۔ و ہمے چیزا چی، اے چیزے ہمے ندریں۔ چیزاں چی واجہ ہستی یک چیزے مارا گوش دارینی۔ سفر مساپر و آژنائی ءِ نہ بیت قصہ۔ سفر مسافر و آژنائی ءِ نہ بیت قصہ۔ آ بے وپا ءَ بچار، آئی ءِ نہ بیت قصہ۔ آہا۔ واہ، باز وش۔ کہتے ہیں کہ غالب کا تھا انداز بیاں اور۔ چی انداز بیاں سر تئی۔ سفر مسافر و آژنائی ءِ نہ بیت قصہ۔ آ بے وپا ءَ بچار، آئی ءِ نہ بیت قصہ۔ و بشنگاں بیک تئی مہ گشے مجاں بیتیں۔ بشنگاں بیک تئی مہ گشے مجاں بیتیں، تئی مہفرانی بز و سیاہی ءِ نہ بیت قصہ۔ واہ۔ و بدروئی مشکل ءِ سہتاں و پد بکنزیتیں۔ بدروئی؟ بدروئی مشکل ءِ سہتاں و پد بکنزیتیں، لگوریں مردم ءِ ہمراہی ءِ نہ بیت قصہ۔ اے منی خیال ءَ گوستہ ایشی سر۔ واہ۔ ایشی ءَ پدا بدروہی مشکل ءِ سہتاں و پد بکنزیتیں، لگوریں مردم ءِ ہمراہی ءِ نہ بیت قصہ۔ و توامیں گیدی ءِ دمکاں تہاری ودانیں۔ واہ۔ توامیں گیدی ءِ دمکاں تہاری ودانیں، چراگ مرتگاں رژنائی ءِ نہ بیت قصہ۔ واہ۔ و زمانہ چنچو رحیم گوں من ناشناس بیتگ۔ زمانہ چنچو رحیم گوں من ناشناس بیتگ، منی شہر ءَ نوں بیگواہی ءِ نہ بیت قصہ۔ واہ۔ آ بے وپا ءَ بچار، آئی ءِ نبی نبی قصہ۔ آہا، آخری ءَ جو جت نا واجہ بے وفا ءَ بچار۔ نا من ءَ قمری بگو، یک شاعر بنگے، جوڑ کنگے واسطہ ضروری ہے کہ انسان درد بوا، مہر دوکا بوا، ردی بوا، اے المی ہے؟ ما اے گوشت نہ کناں کہ شمئے لفظاں گوش داراں، کجا نہ کجا زندے درد بھی بیان بہ گئے۔ ظاہر ہے کہ شاعر دردہ جوڑ بی نا۔ شاعری یک وشی ءِ بنیاد ءَ بوت کن، نوں غالب بوتا۔ غالب ءِ کجام حالت بوتا کہ آئی شاعری بوتا؟ غالب ءَ ٹینشن ہی نہ زرتا دنیا ءِ بلے۔ آئی ءَ دنیا ءَ ہچ حیثیت نہ دات۔ شاعری احساسات ءِ، درد ءِ۔ درد ءِ۔ شاعر ہر وہد ءَ دومی ءِ درد ءَ ماریت۔ بالکل۔ آ یک شعرے نبشتہ کنت۔ آ کجام رنگ ءَ بی؟ اے شاعری ءِ واستہ مطلب نہ کہ ما اے دھوکہ وارتا یا منا جنکے یل داتا یا محبت ءَ دھوکہ وارتا۔ نہ، من وتی شاعری، بلکہ منی شاعری جنکی سرا نہ انت۔ اچھا، اے عجیب ہبرے پدا۔ اے پدا عجیب ہبرا۔ یک رندے بانک بوت کن کہ بلکیں منی ایشی سرا نہ انت، بلکیں من وتی گلزمین ءِ سرا لکھیں، بلکیں درچک دارے، بلکیں اے تو یک بے وسی۔ تصوراتی تو گپ کنگ ءَ۔ تصور۔ اے مطلب نہ، بلے شاعری ءِ واسطہ انسان ءَ را چیزے نہ چیزے بی گڑا آ شاعری جوڑ بی۔ چہ درد وت چو وت۔ دنیا ءَ من اگر من بچار، اگر ہمیکا شاعرانی تو تاریخ ءَ وانے، ہمیکا شاعر دنیا گوستگا انشان تاریخ ءَ وانے، ایشان درد باز بیتا۔ ایشان وشیاں چہ زیادہ درد بیتا۔ درد بیتا۔ اور اے دردانی توکا ایشانی انچیں یک طاقتے مان بیتا کہ ایشانی فن گیشتر وضاحت بیتا دنیا ءِ دیما۔ اگر تو شاعراناں بچارے تو ما ہمے تو واجہ گپ کو کہ ضروری میں تصور چی ما یک رندے ما وتی کالج ءَ اتاں، اردو ءِ شاعری، یعنی شاعر گوشگی، پل و پل وشبوئیں باغ و بہاری، جنگ چہچہائینگ ءَ تو کجا ئے؟ ہمیشی ءَ چہ دو بند من یاد ات تو شروعات ءَ گپے کو۔ اے نہ، پہلا منی گپا گوش دے، منی استاد ءَ چی گو۔ اچھا۔ تئی پیمیں گپے گوتی نا۔ ایشی آئی باز انچیں رومانیت شاعری منانی چست کتی کہ مہلکہ بتاؤ اس کی تشریح کیا ہے؟ میں نے کہا، اس شعر میں شاعر کہتا ہے کہ محبوبہ، محبوبہ کے بعد محبوبہ کیوں؟ وہ اپنے دوست کو بھی کہہ سکتا ہے۔ من گو، سر، آ جو رومانیت گپا کنگی تو محبوبہ ہے تو توار کنگے نا، یا کہ اگر بچکے جنکی ءَ، جنکے بچکی ءَ را، لیکن گپ ہما تئی کہ شاعر وتی وتی تصورات آ شکل دگری دات کا، بلے بس کمے چے کنگی انت نا، کس وتی دیدگاں مکنت اندیم، ہر کسی زندگی دو رنگ انت۔ آہا، ہر کسی زندگی دو رنگ دو رنگ انت۔ نوں کمو پردہ داری کنگی۔ کنگ کپی۔ اچھا واجہ، اگر من تو اے گپے بھی کنگا تے منی خیال من ترا چی کو۔ بس تو گپا بکن دیم۔ ہاں، واجہ من گوشاں نا، دلی پہ نا امیتابھ بچن، اینگری ینگ مین بیگ لوٹی شی نام۔ ما اگر گوشگا تا شعر و شاعری یک زمانگی بیتا۔ جی۔ باز ایشان درجہ باز داتگی، خاص کر مردماں، جنکاں، بچکاں، چاہے نوجوان بیتگاں، یوتھ بیتگاں یا کہ مزن عمر بیتگاں۔ خیر، مزن عمر تو انگا بھی شعر و شاعری چیا دار گیاں، بلے یک وقتے بیتا کہ شاعراناں باز درجہ دیگ بیتا۔ شاعراں چونیا درجہ دیگ بی، شاعر ہما فلسفہ نگار، جیسے کہ غالب ءَ چیزے گوشتا تو آئی ءَ مرچی دورائینگا ئے۔ گڑا آ شاعر ءِ کرامات ایں۔ غالب ءِ زندگی ءَ ویسے غالب ءَ را کسے ءَ بزگر درجہ نہ دا۔ رند ءَ مردم ءَ زانت کہ یک فنکارے بیتا جو گوستہ شتا۔ تو اے ہم مئے بلوچانی توکا چو ما استاں، من چو ساری ءَ گوشتگا، مئے بلوچ ءِ توکا آ مردم ءَ را قدر قیمت نیست۔ اول اش انت کہ ما بلوچ قوم مردگ پرست۔ مرچی من گوشاں عطا شاد، مراد ساحر، کریم دشتی، سید ہاشمی۔ حالانکہ ایشانی زند بوتا، ایشاں وتی زند گوازینتا، ایشاں ہما عزت مقام دیگ بوتگ انت؟ نہ بوتگاں۔ مرچی کہ مرتگانی نام ءِ سرا مراگش، پروگرام اڈ بوگا ہاں، کتاب چاپ بوگا ہاں، سوشل میڈیا، واٹس اپ گروپانی توکا مزنیں ایشانی گروپ بنائینتگاں۔ مطلب اے مئے قوم ہمیش انت کہ عزت نہ داں۔ عزت نہ داں۔ مردم ءَ را مرگا چی پد عزت داں، بلے شاعری، ادیبی، گشندہی آناں باید انت کہ زندا چی آنی عزت دیگ بی۔ اے واجہ باز شری گپ کو کہ فنکار دگہ قومانی توکا بھی استاں۔ اگاں بچاری دگہ قومانی توکا اردو آں چہ ابید بچارے، آیانا وتی فنکارانا ہمکہ چہ شاعر بہ باں، ادیب بہ باں، آرٹسٹ بہ، کجام بھی فن شکل توکا، صورت توکا بہ باں، آیانا ہمیکر درجہ داتا کہ دنیا آیانا درجہ داتا۔ مرچی نیشنلی، انٹرنیشنلی آیانا وتی نام زانتا، پرچا کہ ای قوما آیانی نام زانتا۔ واجہ ہمے بابتا گپ کنی، الما کنی، بلے دز کسانی بریکی بزیرے، اجازت۔ ترنگا سردی نہیں۔ ہاں۔ گڑا چاروکاں زیر کسانی بریکی، بلے ساڑی بھی میں گوم بیتا۔ وش اتکے گلیں چاروکاں بریک ءَ رند۔ بریک ءَ چہ ساری انچو کہ ما گپ ءُ تران کنگ ءَ اتیں، خاص کر ارزشت ءِ کہ مئے ہرچ قومے اے تو ہستے کہ یک لوگی مردمے کہ وتی گوار براتانا ارزشت کن، گڑا داں گڑا ڈنے مردم آ رشتہ ءَ را، سانگ ءَ را ارزشت دیاں۔ اے مئے قوم ءِ باز بلائیں کمی، ما ہمیشہ گوشتا کہ ادا فنکار وتی زند ءَ بہ لگائینی۔ انی منا را شاید دگہ قوم ءِ مردم اگاں ما برواں آیانی پروگرام ءَ یا مراگش ءَ یا آیانی بابت ءَ آ منا را بزاناں، آ منا بلکنا یک ریسپیکٹ یے توکا، یک عزت یے توکا، پرچا کہ آ منا بلوچ آرٹسٹ گوشاں۔ بلوچ آرٹسٹ ءِ نام ءَ ما زانگ بی، بلے ادا جب ما وتی قوم ءِ گپا کنی کہ مئے قوم مارا پیسرا بزانی، جبکہ قوم ہی ترا ویلیو نہ دا، ترا ارزشت نہ دا، گڑا دگہ قوماں چی بالکل بھی ما بیدے کہ گلہ مکنی کہ مارا ہچ نہ ملگی، پرچا کہ ما وتارا ہچ نہ دیگی۔ اگر مئے واسطہ مئے دست خالی آں، مئے مارا دئیگ ءِ واسطہ مئے دست خالی آں، گڑا دگرانی دست ءَ ما گپائی مکنیں کہ آ وتی دستاں چہ مارا ٹیکی بدیاں۔ مئے ٹیکی ما وتیں۔ بیدے کہ وتی مردماناں ما ارزشت بدیں، نا کہ ادیب، نا کہ شاعر، نا کہ فنکار، نا کہ گشندہ، ہرچ پڑے مردماں را اگر ما ارزشت دئیگا لگیں، گڑا من ہمے گوشاں کہ ملکی نا، ملکاں چی در ملکی مردم بھی مارا ارزشت دئیگا لگا، پرچا کہ مئے پجار ما وتی۔ اچھا واجہ، ما گپ کنی تئی کتاب ءِ، کتاب ءِ بابت ءَ ما پیسر ڈسکس کنگا اتیں۔ واجہ را ہمے گوشگا اتاں، وتی کتاب ءِ بابت ءَ انچو تو گو کہ باز کوہنیں کتابے۔ کوہنیں کتاب انچو گوش کہ جیسے کہ سن 1940 ءَ جوڑ بیتا۔ تو ایک کوہنیں نہ لگ گئے۔ تو اے کتاب ءِ بابت ءَ لہتے چیز بگو کہ انچو کہ واجہ من گو کہ اے جست کاں۔ من ہمیشہ گوشاں کہ من دومی سوال داں، پرچا کہ ما ایشانی کرا چہ سوال زیر، پتہ شما لگے کہ مالک چونی ماشاءاللہ وانندگی مردمے نا۔ اچھا، ما وتی راز وت فاش کوئی، مئے وتی فیملی ہے۔ تو اے کتاب ءِ بابت ءَ مارا بگو اور کمو خلاصہ کہ چی سرحالا لکھتاں، چونکہ پیسرا تو جست کو اور انچو کہ واجہ گو کہ چی اڑ و جنجالی اتکا ایشی ءِ نبشتہ کنگا۔ اچھا، اول منی کتاب 2014، 14۔ انی گوست 2014۔ منی نزا سک دیر انت۔ جنے دومی ءِ وداراں جلدی بہ چوں۔ نوں ہمے چیز ءَ گڑا ایشی ءَ منی اڑ و جنجال اش انت کہ مرچی باندا ایشانی رہبندے است انت کہ یکے بازیں اتفاق سید ءِ رہبند ءَ کنگ ءَ انت، بازیں نہ کنگ ءَ انت۔ و دومی ایش انت کہ وہ کتابے یکے وتی خرچہ بکشی، مئے اکیڈمی وغیرہ، اے تو مرچی باندا باز بلائیں مسئلہ اے۔ بلائیں مسئلہ ہمے بلوچ شاعرانی واسطہ کہ وتی من پسند و ہما کہ سفارش وغیرہ ایش بنت، آ گیشتر کتاباں چاپ کننت۔ گڑا ایشیانی مسئلہ ایش انت کہ گیشتر زر خرچہ ہوں کہ، بلے کتاب منی کہ واہگ بوتا، منی شعرانی دفتریں اولی بیتیں و شعر انسان ءَ را چو چکے وڑا دوست بنتیں۔ ما ہمے لوٹتا کہ کتاب ءِ شعر شریں بہ بنت۔ پرچا کہ وتی پیداوار ءِ شعر۔ منی وتی، ہاں جی، ہاں۔ نوں شریں پیغام، کلوہی، میسجی پہ راجا بھی بیتیں۔ و اے کتاب ءِ توکا منی گیشتر کمک ہمراہداری کتا صغیر عزیز گوما بوتا۔ اشانی شعر کمپوز، پروف یا چاپ کنگ، اشی مزنیں اڈ و جنجالی بوتا۔ و شعر چار یک انسانے ءَ را وتی شعر و دوست بنت، من وتی درہیں شعر دوست بنت۔ باقی اے کتاب منی شعر باز جوانیں بوتگاں۔ و انشاءاللہ امید کنیں کہ آؤکیں چکر ءَ منی شعر پہ گلیں راج ءَ جوانیں شعر باں و شمارا دوست باں انشاءاللہ۔ انشاءاللہ، مئے دعا تئی گوما یاں۔ بلے واجہ اگاں ما بچاریں کتابے، کتاب گوشی انسان ءِ سرا چہ بہترین دوستے، پرچا کہ کتاب نہ کہ ترا وانگ بلکہ زانگ بھی سکارینی، چاہے ہرچی الفاظ بہ باں، چاہے تئی الفاظ بہ باں، منی الفاظ بہ باں، کسی بھی۔ حقیقتاً کتاباں چی تو دگرانی دماغاں چی یک تجربہ زیرگ ءَ اگاں ما بچاری۔ گڑا مرچی باندا منی خیال ءَ کتابے جو وانگی، نہ کماش وتی گونڈوانا سوج دئیگ ءَ یا نہ گونڈوانا اے خیال است کہ مارا کتاب وانگ لوٹی، ہمے ہبرا نہ مردم تجربہ زیرگی، نہ مردمانا الفاظانی معلومی۔ تو ترا چے لگی کہ مرچی باندا اے جستی کتاب انسان ءَ را فائدگ داں؟ ضرور، ہنو بچا وانوک ءَ را نا، ہاں۔ لکھوک ءَ را۔ لکھوک ءَ را فائدہ داں، لکھوک ءَ انگہ گیشتر سکین داں کہ ہنو باز مردم کتاب صرف موبائلانی توکا باز چیز باں کہ آ کتاب نہ چاراں، کہ موبائل ءَ چیز چاراں، آ کہ کتاب ءِ توکا چارگ انچو زیادہ ترا وش بی۔ او تو یک او پیڑی کجام چیز، سوری بزاں ہما کہ موبائل ءِ توکا کتاب صغیر جان زندے بہرے۔ کتاب یک معاشرہ ءِ زندگی، کتاب ہر دور ءَ حیات انت۔ ایریں ہستیں۔ سجی ءَ چہ مستریں کتاب فردی تجربہ ایں۔ ہاں۔ نوں ایشی ءِ بابت ءَ نوں سوشل میڈیا ءِ گپ بوگ ءَ نہ کہ پی ڈی ایف ءِ تو موبائل ءِ توکیں کیسگ ءَ ایں۔ کتاب راجدپتر ءِ زندگی ءِ ایریں ابدمانیں کتاب۔ نہ، منی گپ ایش کہ کتاب ءِ سرا وانگ وشتر ایں۔ شما سرپد بالکل نہ بیتے۔ اچھا۔ انچو کہ من مثال دے گشندہ ایں۔ باز محنت کا، شاعراں چی شاعری لکھائینی، پدا رو آئی ءَ کمپوز کاں، پدا یک اسٹوڈیو ریکارڈ درکار بی، آئی ءَ ریکارڈ کاں، یک اماؤنٹ بھی لگائینی، ظاہر ہے برے زر بھی لگی ایشی ءِ توکا، بلے کہ مئے چاگرد ءِ توکا آ سوت کیت، آ سوت ہما درجہ ءِ توکا، ہما ارزشت ءِ توکا سوت گوش دارگ نہ بیت، تو ظاہر ہے برے یک نقصانے بیتا گشندہ ءَ را۔ تو من ہمے گوشگ ءَ کہ کتاب انچو کہ شما ہم زر دے یک آئی ءِ چھپائی ءِ واسطہ، آئی ءِ چیز ءِ واسطہ، شنگ کنگ ءِ واسطہ، آئی ءَ را لانچ کنگ ءِ واسطہ یک باز بلیں اماؤنٹ روتی، تو انچو شمارا فائدگ بی شمارا یا انا بس شنگ کنگ ءَ شما چہ یک چیزے اول مردمے کنت چاری تو آئی ءَ چہ یک نفعے کہ نہ رسی، گڑا آ مردم چیزا نہ کن۔ کتاب بعضی فنکار بلوچانی تو خاص کر دیتگاں، بے نفع کنگا یاں۔ نہ، بے نفع باید مکناں۔ ما ہمے چیزا گوشی مکننت۔ یا چیزے کہ فائدہ نہیں، یا چیزا مردم مکناں، ما چیزا چی یکی شری برسی۔ ما اش کہ شاعری چو محنت کنیں، شعر نوشتہ کنیں، وقت دیں، چو چاپ کنیں، ادا پریس مزنیں اخراجاتاں۔ اشان چی چیزے ظاہر مارا رسیت۔ اگہ مرسی گڑا ظاہر ہے ما دومی برا کت نہ کنیں، چے کہ گڑا مردم دلپروشی ءِ نیمگا رو۔ و دلپروشی ءِ نیمگا کہ رو گڑا ما ہما چیزا چی مردم یک شاعری دلپروش لکھے پروا نی۔ ہاں، گڑا مردم چو شعری کدی کدی لکھی بس کتاب نہ کن۔ دلپروش بی مردم۔ کتاب مردمان نمیران کن، کتاب ہر وقت ہستیں، مردم نبی بلے کتاب ایر بی۔ او کتاب یک آئی ءِ زندے بلائیں قصہ ای، مثال پہ زندگی ءِ توکا جیسا کہ تو انو چیزے، واجہ دلیپ رحیم ءَ کتاب ایر کتا، بلے کتاب آئی ہر وقت ہستیں و بلوچ زبان دوست، بلوچ کتاب ایر وانوکی ما بی گڑا کتاب فائدہ چیے؟ کتاب دیما مزید کتاب، بغیر کتاب وانگ و زندگی نہ بی نا، کتاب کجام شکلا بی بلے وانگ و بی نا۔ اچھا، ما دیتگاں ہما کس کہ کتابی مردماں جو کتاب واناں، آیانی گپ الگ ءَ جتایاں۔ آیانی مزاج ءِ توکا یک جتائی معنی، آیانا اگر ما بچاراں باز مختصراً باشعوراں اور باز زمینی مردماں، ہمیکا کہ کتابی مردم ما دیتگاں۔ اور اگر مرچا ٹیکنیکل دور ایں، انٹرنیٹ ءَ جو مردماں چاہے ادیب بہ باں، چاہے ہرچی بہ باں، یعنی مزاجاں چی پتہ چلی اے ہستی۔ سوشل میڈیا ءِ جیسے رائٹر۔ ما وت بانک ہمے گپ ءَ چی ما شمئے وش ءَ پہ منی دیستگاں جو موبائل ءِ سرا شعر وانگا۔ اے وڑیں شاعر ما ہم دیستگاں۔ ہو، ما سنگر دیتگاں، چوشیں شاعر نہیں۔ سنگر بھی ہستاں مرچی محفلاں، اودا باجا ءِ دیما ایرے موبائل دے رے شعر گوشگے۔ سر نہیں تو بچان، اے تو ظاہر ہے چیزی وتی ایشی ءَ چی ما پشتا روگا یا ما ترقی کتا؟ تو گوشے کہ بیدے کہ یک چیزے معیار ہمشی کہ آ چیز ہما وتی قالبا بہ بی، وتی رنگا بہ بی۔ کارا وتی رنگا بہ بی۔ رنگا بہ بی۔ اے وہ بہترین چیزے۔ بہترین چیزے۔ بلے اگر انی ما بلوچانی توکا فنکارانی گپ بکنی، خاص کر نبشتہ کارانی گپ بکنی، ترا چے لگی کہ ہرچ نبشتہ کارے واقعی وتی معیارے توکا پورے یا نا؟ ما بازی نبشتہ کار دیتگاں کہ سوشل میڈیا توکا باز آیانی پاپولیرٹی است، یعنی مردم مدعا آیاں، یعنی مردم فین آں، آیانی گپاں مناں۔ بلے بازیں نبشتہ کار جو بلوچستان ءِ ہند ءُ دمگاں نشتگاں، آ دیما نیایاں، آ نشتگاں یکے کنڈا بس نبشتہ کنگا یاں، آیانی نبشتہ کنوکیں چیزاں دگہ مردم شنگ کنگا یاں، شہرت ہم حاصل کنگا یاں۔ تو اے ناانصافی نہیں دو طرفا، دو نیمگا؟ ناانصافی و ہستیں۔ ایشی واسطہ اے لوٹی، سوشل میڈیا ءِ دور ایں، ایشی ہم انسان ءَ ضرورت ایں۔ اے بھی چیز لوٹی۔ اے چیز کہ نیستاں، نوں مان بلیدہ نشتگاں، منی کرا اے وڑیں سہولتی چیزے مہ بی۔ اول ایش کہ ما وتی علاقہ و ڈیہہ حالا سرپد نہ باں۔ دومی ما گیشتر سنگتاں گوں رابطہ بوت نہ کنتیں۔ و ما اے گشندہ ءَ را اے شعرے بدیاں یا وتی کتاب ءَ ما ادا سجہیں کسانی PDF ءَ بنائیناں، دیم دیاں، کمپوز کناں، پر آئی ءَ ای میل کناں، اودا پریس ءَ رو چھاپا۔ اے بلائیں سہولت آں۔ اے چیز لوٹنت ایں۔ نوں آئی کرا کہ نیست ایں، نوں آ چیزے کہ نیست ایں، تو سوانی پشتا کپتا۔ مرچی باندا وہدا کم باز ترقی کتا، دیما شتا۔ سوشل میڈیا ءِ توکا اے لازم کنگ لوٹاں، بلے نوں انسان ءِ کرا نیست ایں، تو ظاہر ایں پشتا بیت ایں۔ واقعی۔ اچھا، سوشل میڈیا شما ہم استعمال کرے، شما چکر سوشل میڈیا وتی پڑے توکا جو سے لازم کنے تا؟ ما باز سوشل میڈیا مرچی عام ایں، تو ہر کس سوشل میڈیا چاری، آئی ءَ آئی ءَ را معلوم شعر باں یا کہ مئے چیز باں، ما سوشل میڈیا شیئر کنگی لوٹیں کہ مخلوق کی بگندی و مردمے بگنداں بچارنت۔ سوشل میڈیا یک بلائیں۔ بل تئی انگا صغیر ما شعر نیستگاں۔ فیس بک و واٹس ایپ تو نہ دیئے ایش۔ پرچے؟ چی وہ کسے انچو یک ترسی خوفی بھی بیتی نا۔ کہ دزی با۔ ہاں، ہمیں تو ہمیں۔ اے میں شعر ما داتگاں باز رندا۔ ہاں، چلو ما بھی چاریں انشاءاللہ واجہ شعر ءَ سوشل میڈیا، فیس بک ءَ چاریں کہ چون چو رنگا گیشتر تئی ما تشکیل ءَ چاریں۔ انی تو مارا چی گوشداری نے؟ ما اچانک یاد کو یہ شعر نام کو شاعری نشتہ، ما شاعری بھی گوش داریں۔ منارا انچو گمان بیت، منارا انچو گمان بیت، تہاریا زند گوزان بیت۔ واہ۔ منارا انچو گمان بیت، تہاریا زند گوزان بیت۔ بہ بیت زار آ کمار چم۔ بہ بیت۔ بہ بیت زار آ کمار چم، جہان آخر زمان بیت۔ اوہو۔ واہ، واہ۔ پدا اے تو ہما، اے تو ہر عاشق ءِ واسطہ ایک باز آسان راہے کشے بھائی۔ بہ بیت زار آ کمار چم، جہان آخر زمان بی۔ چی گپے؟ بلیٹیت ساہتے تئی نقاب۔ بلیٹیت ساہتے تئی نقاب۔ تہاریں شپ ماہکان بی۔ آہا، آہا، آہا۔ باز وش۔ تہاریں شپ ماہکان۔ ماہکان بیت۔ ادا عجب رنگی قصہاں۔ ادا عجب رنگی قصہاں، زبان ءَ پروشاں زبان بی۔ واہ، باز وش۔ بنوش صغیر کیپ و قدہاں، بنوش صغیر کیپ و قدہاں، سروں بگندے گران بی۔ واہ۔ منارا انچو گمان بی، تہاریا زند گوزان بی۔ باز وش، باز وش۔ چی گپے، مطلب، اے پورے شاعری توکا یک صلاحے، یک سوجے، یک میسجے۔ اچھا، اے ما باز کم کسانی شعر و شاعری توکا دیتا کہ آئی چہ آئی توکا پیغامے۔ آ پیغامے توکا کہ ما بازیں، مطلب، پکائیں شاعر دیتگاں کہ آ پیسرا مسئلہ ءَ کشاں، پدا آئی ءِ، مطلب، مسئلہ ءِ گوما چی مسئلہ ءَ ہمایا گوشاں، پدا لاسٹ ءَ یک حلے بھی گوشنتی۔ تو اے یکیں شاعری توکا تقریباً مردمارا تکلیف دیگ، پدا آئی ءَ ریلیکس کنگ، مطلب آرام دیگ بھی استی۔ اے بازیں شاعران توکا دیتگاں، چونکہ واجہ ءَ یک درگزری بھی گپ کو کہ مئے تو زند گوزی۔ جی واجہ، تو چی گوشدارین کہ مارا؟ ما شمارا دستونک پیش کنائیں نا۔ عشق ءِ جنگ ءَ کد سلاہ دور داتگاں۔ عشق ءِ جنگ ءَ کد سلاہ دور داتگاں۔ چم و دل ساہ مشکل ءَ دور داتگاں۔ اوہ ہو، چم و دل ساہ مشکل ءَ دور داتگاں۔ و من کیاں؟ چی انت منی بستار ادا؟ من کیاں، چی انت منی بستار ادا؟ اے پڑا دست عاقل ءَ دور داتگاں۔ اوہ ہو ہو۔ اے پڑا دست عاقل ءَ دور۔ و پہ تئی بچکندیا من زندگی، پہ تئی بچکندیا من زندگی، ہر تما دست ءِ دلا دور داتگاں۔ دور داتگاں۔ چی گپ۔ و محبت ءِ راہ ءَ پہ تئی وش اتکیا۔ محبت ءِ راہ ءَ پہ تئی وش اتکیا، چم و سر اے جاہل ءَ دور داتگ۔ و من رحیم چادر پتاتگ توکلے۔ من رحیم چادر پتاتگ توکلے، گام وتی پہ منزلا دور داتگاں۔ عشق ءِ جنگ ءَ کد سلاہ دور داتگاں، چم و دل ساہ مشکلا دور داتگاں۔ باز وش۔ اچھا، ما استی واجہ گنداں، واجہ جب شاعری گوشگئی، یک سروری توکا تو گوشگئے، انچو گوشگئے کہ جیسے تو محسوس کنانے، مارشت کنانے چیزانی۔ واقعی انچو بی کہ ہما وہدا کہ تو شاعری گوشے تو آیانا محسوس بھی کنے، الفاظانا جو تو وت لکھتگا۔ شعر ہر ٹیم با کہ نبشتہ کنے، شعرا وانے، آئی ءَ گوں دلے گوما بوان۔ انوں ما انچو محسوس کنگا کہ انوں ما لکھتا، انچو ما محسوس کنگا۔ مات ءِ واسطہ ہر چکی کسانی۔ او۔ چمکر پیر بھی بی۔ پیر بھی دوست انت۔ بلے دوست انت۔ او۔ واجہ تئی دوست شاعری کجامی؟ تو اکا نبشتہ کتا، بلے یک شاعری بھی جو انسانی تئی کرا بھی ما جست کناں الما، یکے بھی جو انسانی باز دلا دوست یا خاص بھی، جیسے یک چکے بھی باز لاڈی بھی۔ منی دوستیں شعر یا مات ءِ سرا انت۔ مات ءِ سرا انت۔ مات ءِ سرا۔ آہا۔ و انوں گشندہاں گوشتہ سے چارا۔ و پہ شما ندری کنیں۔ اے، مئے وش بختی۔ تئی جاہ گل و گلزار بات۔ تئی جاہ گل و گلزار بات۔ او ہملو، او ہملی، اوستا پہ کئی یلدا شتے۔ او ہملو، او ہملی، اوستا پہ کئی یلدا شتے، من ایوک و درپادراں۔ اللہ۔ ہچی نہ گنداں پہ وتا۔ من ایوک و درپادراں، ہچی نہ گنداں پہ وتا، و پت چہ کسانی رپت و شت۔ پت چہ کسانی رپت و شت، من گوں تئی مہراں وتی ہر سکی اوں دیما نیارت۔ و انچو گلا بال بیتگاں، بابل دلا نیارتا وتی۔ اللہ۔ تو پہ منا ہر سکیا اوشتاتگے کوہ ءِ وڑا۔ و رودینت منا پہ بزگی، وانینت منا شہدربراں، و سانگ و منا سور داتگے بچ و جنکانی پتاں۔ نیک و بدا نوں سرپداں۔ واہ۔ سانگ و منا سور داتگے، سانگ و منا سور داتگے بچ و جنکانی پتاں، نیک و پدا نوں سرپداں۔ بس، من بس ہمے جیڑت دلا، ہچ گم نہ انت نوں بس منا، زندے ہمک وشی منا داتگ خدا تئی برکتا۔ و بس ناگتا رپت و شتے۔ بس ناگتا رپت و شتے، انچو منا تہنا کتے۔ من چو گنوک پہوالیا سر سر جناں دمک و دراں۔ باز مشکلی شاعری گوش دارگ ءِ واسطہ بھی۔ من چو گنوک پہوالیا سر سر جناں دمک و دراں، و کسے نہ گنداں پہ وتا۔ اوف، اوف۔ انچو سما بیت کہ منی، انچو سما بیت کہ منی توپانی ءَ لوگ برتگ و پٹی سری من کپتگاں۔ واہ، واہ۔ اشتاپ مہ بوتینے منی، اشتاپ مہ بوتینے منی مات قبلہ و مات جنتیں۔ نوں من کجا و کئی گورا ننداں دلے گپاں کناں۔ اوہ، اوہ۔ نوں من کجا و کئی گورا ننداں دلے گپاں کناں۔ و دنیا پہ من نوں محشریں۔ دنیا پہ من نوں محشریں، ہر دیم تہار لنجو مجیں۔ ہو اے ببات طالع منی، ہو اے ببات زند بے نپیں۔ و بس دعا منی گوں مالکا، تئی جاہ گل و گلزار بات، تئی جاہ گل و گلزار بات۔ آمین، آمین۔ خیر، چوشیں شاعری گوش دارگ باز مشکلی، پرچا کہ دل میں پر بیت۔ اللہ پاک منی ماتا بھی جنت نصیب بکن۔ ایمان تیری شما دوئیں یکیں حساب ءَ چون۔ بالکل، مات باز۔ اچھا، وقتی کہ ما ماتا را بالکل بھی درجہ نہ دیں، جو آئیا لوٹی، بلے جب مات زنداں چہ روتی، گڑا معلوم بی کہ یکیں مردمے بیتا جو واقعی دلاں چہ مئے مہر کتگی۔ جب زندے اڑ و جنجالی کائے نا، ہمے ہبرا ما وتی مراگش ءِ آخری اردی گوشاں کہ وتی مات پت ءِ خیال ءَ ایر بکنے، پرچا کہ مرچی اے چیزاں چہ ما محروم آں، لیکن ما جب وتی گوستگیں روچا گنداں، ما وتی مات پتانا آ ویلیو نہ داتا جو مرچی منا را ویلیو لوٹی۔ تو جب زندے اڑ و جنجالی کاینتی اور دو صورت جو دو چہرہ ماران چی الگ بیانتی، گڑا مارا معلوم بی کہ زند چی یے، پرچا کہ اے وتی ذاتاں چی مارا معلوم بیگا نیلا کہ اڑ و جنجالی چی یے۔ گڑا چاروکاں ادا زیری کسانی بریک کی ما بھی وتی دلا سرد کنی، صحیح کنی، پرچا کہ واجہ یک زخمی، یکدم زخمی پتہ۔ مارا چیڑینتے تو کسانی بریکی زیرے پتہ ساڑی بھی گوم بیتا۔ وش اتکے گلی چاروکاں بریک ءَ، بریک ءَ چہ ساری چونکہ ما گپ ءُ تران کنگا اتیں، بریک ءِ دوران بھی ما گپ ءُ تران کنگا اتیں، پرچا کہ ہما ہبرے کہ جب مئے وتی زبان ءِ مردم کائیں، جب مئے بلوچ کائیں اتیں، تو انچو لگی لوگاں چہ یک فردے چست بیتا اتکا، یعنی کہ فیملی ءِ مردمے اور مئے دیما نشتا، ما انچو ریلیکس بیاں، منی پروگرام باز آ روچی وش روتی۔ خیر، ما واجہ کرن چہ یک مات ءِ سرا یک باز بلائیں قصہ ای اور آئی مات ءِ جو احساسات آں، جو مارشت آں، جو مات ءِ چکے واسطہ، چکے مات ءِ واسطہ، چک وتی مات ءَ را یاد کرے، خاص من انگا تک اگر من چوشی چیز گوش بدار، ویسے منا وتی اماں ابا یاد نہیں آیا، لیکن جب گانا ءِ صورت ءَ، شاعری ءِ صورت ءَ، تو وقت منا الما یاد کہتی۔ نی ما واجہ کرا چیزے جست کناں کہ تئی کجام دل پسندیں شاعری ءِ، شعر ءِ جو ترا انگا تک دوست بی، یعنی کہ تئی کجام نبشتہ ءِ جو انگا تک ترا وش بی، مطلب ایشی ءِ پیم تو دگرے را درجہ دات نہ منا کنے۔ وتی درست وش باں، ہاں، مرچی کہ نبشتہ کتا من وش لاڈی باں۔ چک کجام ای تئی؟ بلے یکی است۔ لاڈکیں چک۔ لاڈکیں چک کجام ای؟ چونکہ عبدالستار ایدھی سرا لکھتا، منا آ سک وش بی۔ و آئی ءَ بزاں یک ما انسانیت ءِ چیزے سرا چیزے نبشتہ کتا، آئی ءَ ما چوکا منا جندا وشتر بی۔ اچھا، متی شاعری الما اش کنی، بلے مئے کرا کریم شاہوانی بھی یک شاعری گوشگ لوٹی۔ اگر تو اجازت بدے کال سرے۔ اجازت واجہ، بالکل، خیر۔ نی، کریم شاہوانی مئے گوا گپ کنگ لوٹی، اور ما دزبندی کریں اسپیکر مئے کمو سیٹنگ بیگی۔ انی یاد اتکا اشانو۔ خیر، ایوے لوگ ہی، ظاہری بری۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام، بانک بوا، تو جوڑ وشے شریا؟ منا واجہ توار نہیں آئے گی۔ توار نہیں آئے گی۔ ہاں، جی، منت وار ہوں۔ کریم شاہوانی، توارا کمو گیش بکن۔ جی، کریم شاہوانی، چونے تو کوہانی مردم؟ کوہانی مطلب، مئے مراگش واسطہ باز بلے کوہانی کالر تو۔ ما وش، شما چونی؟ کریم شاہوانی توار باز کمی۔ ہلو؟ جی واجہ تو صحیح ہے، ما وتی ٹیکنیکل ٹیم ءَ را گوشگا کہ توارا گیش بکنتا۔ شما آواز وش کرگا نہیں؟ گوش داریاں۔ اچھا مدثر، برو ادھر صحیح کرے۔ ہلو؟ جی جی واجہ گپ کن۔ من چی زوریں چی گپیں، آئی توار کمی۔ جی واجہ۔ ما دزبندی کناں شما سجنانی، ما منی ٹیم ءِ مردماں کہ شما پہلا توارا صحیح کنے تا، پدا کالر ہمارا بدے تا، پرچا کہ مارا بالکل بھی توار صحیح پیدا کا نہیں، تو پدا مارا بھی واجہ کریں۔ جی واجہ۔ من تو بیال بیتے۔ جی، ما وتی شعر ءِ بارہ ءَ گپ ءَ اتاں، جی، جی۔ چونکہ حاجی عبدالستار ایدھی یک انسان دوستیں شخصے بوتا و آئی ءِ سرا ما چیزے نبشتہ کتا، آ منا سک باز وش بی۔ آ شعر منی لاڑکیں۔ گار کتے بلکن۔ اے شعر اے وڑا انت، یک لچہ یے۔ رژنا پگریں دریا دل، او رژنا پگریں دریا دل، تو ہستے و ابدمان ئے نمیران ئے۔ تو ہستے و ابدمان ئے نمیران ئے، پہ تاموریں شپاں تو یک چراگے ئے۔ ہمک میتگ، ہمک راہسر، ہمک منزل، تئی پگر ءِ چراگ ءِ نور تالان انت۔ تئی مرگ ءَ درائیں انسانیت پرسی۔ تئی مرگ ءَ درائیں انسانیت پرسی، آ ماہ ءَ گریوگے زرتگ، چہ استالاں گمے درپشیت۔ آ کوش ءَ آس ماں بالاد ءَ، گوشے ہر چیز مجاں گپتگ۔ بلے انگت گوشاں من کہ تو ہستے و ابدمان ئے، نمیران ئے۔ ترا ایدی گوشیت دنیا، بلے ترا من ماہ ءِ بل لیگاں۔ تو استالانی شم و نور، تو روچ ءِ برانز، تو سنج ءِ براہ، تئی جولیں زر ءِ درور اگاں لکگ بلوٹاں من۔ تو جولیں زر ءِ درور اگاں لکگ بلوٹاں من، تئی کرد ءِ زریں رنگ ءَ منا دست ءِ قلم درویت۔ ترا مانا کنگ گران انت، ترا پامگ، ترا وانگ، ترا لکگ نہ بیت گوں من۔ او رژنا پگریں دریا دل، تو ہستے و ابدمان ئے، نمیران ئے، نمیران ئے۔ واہ، باز اے وش۔ یکے جہد ءَ را زندگ کنگ ءِ واستہ یک باز بلائیں گامے۔ نہیں، اے کرزیت اے بانو۔ بیدی کہ مئے سجیں فنکار بکناں کہ مئے مردمانا جو جہد کتگاں، آیانا زندگ کنگ ءِ واستہ، وتی فناں چی، وتی طاقتاں چی، وتی الفاظاں چی، آیانا زندگ بکنے دل، بخیر اللہ پاک وت آیانا ریسپیکٹ یک عزتی داتا۔ واجہ چونکہ من بریکاں چہ ساری گپا اتیں، پرچا کہ مختصر وقت بچتا، من لوٹاں من ای بابتا بھی گپ بکنیں۔ پدا ما لاسٹ ءَ واجہ کتاب ءِ بابت ءَ بھی گپ کنیں، جو انی لانچ بیگی، آئی ءِ ما ڈیٹ، ٹائم سجیں جست کنیں۔ شاید ما کوئٹہ اگر بیتی تو شتی، ماتکی انوائٹڈ بیتی، کنڈی ءَ اوشتی، شاید واجہ چاری۔ لیکن اگر ما بچار دود و ربیدگ، بلوچی دود و ربیدگ ما گپا بکنیں۔ کراچی تو یک انچیں ماحولے کہ ادا سجیں ہور ءَ، ادا بلوچانی توکا دگہ ذات بھی ہوری تو مئے دود و ربیدگ، لیکن من کراچی ءِ توکا زیادہ تر مردمانی آروس ءِ توکا، سیر ءِ توکا، دود و ربیدگ ءَ را زندگ دیتا۔ انگا تک ما جھلا نندی، مئے لوگ ءِ توکا کرسی ورسی نیستی۔ خیر، مئے لوگ ءِ توکا صوفہ سیٹ ہستی، بلے انگا تک مئے جھلا نندی۔ بلے اگاں ما بچار تگرد انچو کہ تو گو ما انگا تک زندگ کتا، لیکن ما آروس ءِ توکا بھی وتی دود و ربیدگ انگا تک زندگ کتگا۔ بلے بلوچستان ءَ چی چیز پیداکی کہ اودا دود و ربیدگ گار بیانا۔ وقتی گوستگی دور خیر مئے توکا بھی نیستی نی۔ ءَ گوستگی دور گار بیانی۔ ءَ کماشانی گپ گار بیانا۔ ءَ میار گار بیانی جو مئے کماشانا مئے گونڈوانا داتا۔ تو انیگیں ماحولا چارے تو بھی چیزے نبشتہ کتا، گڑا من لوٹاں کہ واجہ پہلا وتی خیالا بگشی، پدا وتی نبشتہ کتگیں چیزاں مارا گوش بدارینی۔ اچھا، اول بازیں ہند و دمگا اے وڑیں چیز زندگاں، ہستاں۔ ہستاں۔ کپاتیں، مشکیں یا تگردیں یا آنی بلوچانی میار جلی ایں یا سانگ سوریں، اے وڑیں چیز ہستاں، بلے گیشتر جاہا اے چیز گار بوتگ۔ گار بوتگ۔ چیا کہ ساری ءَ مات ءَ چکی واپینتا، لیلو۔ چنڈینتگی لیلو لیل مرچی وا نازینکی چالو کن۔ تو اے چیزا اے گار بنت نا۔ نو بازیں وڑیں چیزاں وڑیں گار بنت۔ بلوچانی بلوکے نشتا، 20، 10، 15 مردماں آئی ءَ بتلی گوشتا یا قصہ ای گوشتا۔ وہداں انو و مرچی ٹی وی اتکا ای چالو کن۔ بلوچی گپانی توکا بتل بیتگاں۔ ہاں۔ انو ہر یک وتی وڑا نگیشی و پیسرا شان دیوان کتا، کجام یک دیوانے بوتا، درستیں مردم یک جاگہ بوتاں، قصہ ای بوتا، کجام حسابا اتفاقی ء برکتیں چیا پیسرا ہمے چیز بوتگاں کہ درستیں کلیں علاقہ، اگاں علاقہ ء مردم یک جاگہ بوتگاں، آ لوگ و میتگ ء انگہ وتی جند ء علیحدہیں گپے، تئی پوریں ہما معاشرہ کہ مردم نشتگاں، اشاں بیگاہ بوتا یا صبح بوتا، کماش بوتگاں، کسانیں، اشاں دیوان کتا و دیوان کتا، مردم ء ہما ذہنی اے چیز یکے سوشل میڈیا ء وجہ چہ کم بوانا۔ تو کہ گو کہ لاتی جگہ زندگی منی کلا ہما جگہ روایات انگا تک زندگا کہ ہمودا سوشل میڈیا نہ پجتا۔ کم ہے۔ ہمودا انٹرنیٹ نیست۔ ہمودا منی خیال ء گوستگیں دور انگا تک زندگی، حالانکہ انیگیں دور لگی کہ آنی واسطہ باز مردم گوشن کہ آنی واسطہ باز بلائیں یک ناانصافی، بلے منی خیال ء یک باز بلائیں انصافی کہ گوستگیں دور میں گوستگیں روایات اور آ ماشاءاللہ مارا چہ گیشتر مضبوط مردم ما نزوری۔ سوشل میڈیا کہ ضروری چیزے اے نہیں کہ سوشل میڈیا مارا استعمال کنگ نیتی۔ ہاں، استعمال کنگ۔ استعمال ما ہما وڑے کن ہما وتی دود ربیدگاں بھی بالکل، مارا استعمال کنگ نیتی۔ ہمے دود ربیدگ ء سرا یک چیزے جی۔ پہ گلیں وانوکاں ندر انت۔ ارشاد۔ منارا گیر کاینتیں۔ منارا گیر کاینتیں آ عہدی نوبت و قصہ وتی پیر و کماش ورنا۔ آ زید ء وش تبیں سرگوات و نودانی بزیں ساحل شپانکانی دپے زہیروک۔ و کہیرانی سرے ٹالے کپوتی نالگ و کوکو، آ ناہ و پوگس و امبی۔ آ کافر کل گداں پلیں تگردی گوپتگ سچکانیں، آ مودی ریسگ جلکی کپات و ناہ لچکانی۔ و دنانی مینتگیں مہلب و مسک و ہمبر و نیلاں۔ و مشکی آپ پنیر و شیر، کلیر و داز گلیں بڈل، پترونک و شمش و آلکو، آ کوری ماہی و گورداس، آ کوری ماہی و گورداس، آ کبگانی رواج شوکیں و تلے سید و کوہ پاچن، آ دہکان و جگ و ننگار، آ لیب و کپر و گوازی گوں پلیں دوست، گوں پلیں سنگت و دوستاں، آ پلیں بانڈ و مئے پشتا۔ ہئو بیگاہ ء وڑی ملگ۔ سلوئی کور بٹ و میناز کلا تہدے بٹے و کوش ء پلیں زامرانے زید۔ الندور و گلیں ناگے مکن گپا۔ ء بلی ء شپ ء قصہ کماشانی بتل وشیں۔ اوہو، ء بلی ء شپ ء قصہ کماشانی بتل وشیں و ٹہکگ نوجوانانی۔ آ لیلو لیل ماتانی و گوارانی وتی نازینک، بلوچانی میار جلی۔ آ دیوان و مراگائی گوں زہم و اسپر و تیگاں۔ تپاک و ہم دل و ستکی آ بانوریں زباد کلے۔ ملوکیں دل بروکانی و منی راج ءِ مزن شانیں و جواناں چوٹ بروتیناں پہ لج و گیرت و ننگا سراں گوں جان بکشوکیں و منا ماں باتنا نقشاں منارا گیر کاینتیں۔ آ عہدی نوبت و قصہ، آ عہدی نوبت و قصہ۔ باز وش۔ نوں مطلب بانک ایشی ءَ ما ایشی ءِ سرا ونت چیا کہ مئے اے چیز جو بوتگاں گیشتر، ایشانی من درور اترا شعر یے دا، اے چیز مئے علاقہانی توکا گیشتر ختم بوتگاں۔ ختم بیتگاں سر، بالکل۔ او ہما مہر دوستی بوتا، آ بھی شتگاں مرچاں ختم بوتگاں۔ ما اگاں وتی دود و ربیدگ ءَ بچاریں، ہما چیز کہ اللہ پاک ءَ فرائض کتگاں انسان، انسانیت ءِ واسطہ، آ قدرتی مئے قوم ءِ توکا مان بیتا۔ ہمسائگانی دوستی، ما ہمے گوشاں، ما اکثر وتی مراگش ءَ گوشتاں کہ ما کسان بیتگیں، مئے لوگ ءَ تقریباً لوئیگے ناروشت گرادگ بیتا۔ ما برات گوار چار بیتگیں، بلے ہمسائگانی واسطہ گرادگ بیتا۔ گیش نگن پچگ بیتا کہ ہمسائگاں دئیگی۔ مئے کاشی پدا دگہ لوگ ءَ شتگاں۔ پدا چائے یک بلائیں لوئی بیتا، تقریباً لوئی کلی مئے چائے بیتا کہ بھئی، کش گورے مردم بھی کاینت، دیوان کنن، چاہ ورنت۔ بلے انی اے دورے کہ ہمسائگ نزان کہ ہمسائگ ءِ لوگا چی بہ گئی۔ بلکہ بلوچ ءِ توکا سک باز بوتگ ایں وڑیں چیز۔ انو ختم، بلے ہمسائگ ءِ پرز بوتا کہ دومی ہمسائگ ءَ وتی لوگ بہ سمجھی۔ مرچی باندا محبت، مہر، روگ آہگ، اے سجہا کم بوتگاں۔ شرمندگی محسوس بہ بری چیا مردمان اگاں بیچاری ما وت بھی انی شرمندگ بھی کسی لوگا۔ اور ما گوش داشتا کہ کسی کسی لوگا زیادہ گوشی، اے وہ ہردے کہتی ہمیں ٹیم ما میں وقت ضائع۔ وہداں گوشتا کہ کسی بیت من کرا۔ انو کسی نہ لوٹی یکی دومی۔ اے چیز سر ما کوئٹہ ءَ دیتا۔ ما وتی فیملی توکا ماہے گوازینتا، خیر ما وتی لوگ واجہ فیملی توکا۔ آئینا میں دیتا کہ بیگا، بیگا بیتا سجی جنین۔ خاص من بھی اودا وتی موبائل دور دا پرچا کہ اودا جنینانی کرا موبائل نہیں، من بھی ڈیڑھ دو ماہ تک موبائل استعمال ہی نہ کو۔ بلے من دیتا کہ اودا جنین جیسے بیگا سجی تئی منی لوگا کایاں، پدا ہرچی لوگا رو، اودا چائے، آپے، دوچے، نشتگاں، گپ ءَ چیلیمے، بھئی دیوانے، بلے چو مزہ کیت، چو مردم مائنڈ ریلیکس بی، چوشی مردم۔ لیکن ہما گپے کہ دود و ربیدگ، انی آروس ءِ توکا بھی خاص کر ختم بیتگاں، بچار۔ جی، وی ختم بیتگاں۔ ڈیمانڈ بازی۔ ڈیمانڈ باز بیتا، ٹیم ہمے علاقہ مردم وتی کتا زرتا۔ مرچی ڈیمانڈ ءِ سرا زورگا ہاں۔ وہداں اشاں یکے دومی ءَ بجار بوتا، یکے دومی ءَ نزیکی بوتگاں، اے دراہ ختم بوتگاں۔ ڈیلا ختمی کہ اے سجہیں گیشتر ختم بوتگاں۔ و گیشتر ما بچاریں دود ربیدگ گیشتر ہلاساں۔ چی یک چیزے بہ بچتا، باقی گیشتر ہلاس بوتگاں۔ اچھا، فطری بھی ہلاساں، نا کہ اگر ما بچاریں ذاتی، بلے فطری بھی ہلاساں۔ اچھا، واجہ تئی ماشاءاللہ نوکیں کتاب بھی کایانی تو بندات مارا گو، بلے کدی اور اشی بابت مارا بگو، کدی لانچ بی، چون بی، چی تو اشی پلاننگ کنگائے، چی پیم اشی را لانچ کنے؟ انشاءاللہ من کسانیں جہدے کتا وتی نیمگا چی، جی ہو، کہ شریں شعر آئی توکا ما زرتا، لچہ، دستونک و موتک، دگہ بازیں۔ و ما یک مزنیں مسے یک مدتی ءَ پد 2014 چی پد یک جہدے کنگا ہاں۔ و منا امیت انت کہ جوانیں رنگے ءَ بیتیں۔ و من داتا اشاں گوں منی قریب ءَ رابطہ بوتگ ات۔ گڑا منا جنوری ءِ ٹائم اش داتا کہ ہمے ماہ ءَ انشاءاللہ کتاب شنگ و چاپ بی۔ و انشاءاللہ پہ شما من یک دو ہم دیم دیاں۔ انشاءاللہ مئے دعا بی تئی گوننگو، ما وت بی تئی ما گوننگو، ما انشاءاللہ دیمترا ترا توار کنیں تئی وتی نوکیں، گوشے نوکیں تشکیلے گوں نوکیں چکے گوں ما۔ انشاءاللہ۔ ما ادا جستی چاریں پر آئی بابت انشاءاللہ تئی ما جست پرس بھی کنیں۔ بلے ما واجہ کر رویں، واجہ صغیر کر کہ تو نی مارا چے گوش دارینے، پرچا کہ تو نشتگ کلی مئے دونانی گپا گوش دار گئے۔ جی ہو۔ گوش دار، اینی شعر ما گوش دار۔ شعر گوش دار۔ گانا شما جت نہ کنے کہ ما گانا وہ جت نہ کمو سر لے بھی لگا ہی نہیں۔ ایشی کہ ما بسکت گپے نیمگا رویں۔ جی۔ او ما وتی بلوچانی خاص کر مئے ما کہ پیسرا وشے گپ جتگا، مئے رائٹرانی بارہ گپ جنگ لوٹیں کہ منی یک نابزانتے و کمزانتے، مثال منی آ حسابا ما گوشت نہ کہیں کہ ما بلپرزاں و خاص کر وش چینل بارہ گپ جنگ لوٹیں۔ او مئے مزنیں رائٹراں، مئے مزنیں شاعراں، مئے وش چینل بلوچی یکیں، پرچے کہ پیسرا سبزبات بلوچستان دلی پریم ءَ یاد کن استا، آ و ختم بو مئے علاقہ چی، اب چوکی ہمے ہبرا ختم بیت، ہمے ہبرا ہمے ہبرا کہ ما یکے دومی ویلیو نہ دا، او ما آئی ءَ خاص کر مئے ادیب شاعر وش چینل ءَ بایدیں ہر وقت ءَ بیاں، وتی پروگرام شریں وڑی ءَ بکناں، مئے کہ ما نزانیں۔ سر تو ہمے ہبرا چی بچار کہ سبزبات شروع بیت، بلے باز جہد بیت آئی توکا بی، بلے ختم بیت۔ پرچا کہ آیانا داشت نکو۔ انی یک چینلے بغیر ابید چہ ایڈ ءَ، ایڈورٹائز ءَ چلت نہ کن۔ ناممکن ایں، من گوشاں مزنیں مزنیں چینل بباں، ابید چہ ایڈورٹائز ءَ چلت نہ کن۔ بلے سلام ایں مئے وش اونرانا، سر اویس اقبال ءَ، احمد اقبال ءَ، ایشانا برقرار ایر کتا وش ءَ را صرف اور صرف ہمے ہبرا کہ تئی بلوچستان ءِ نیوز بس وش چینل ءَ کیت۔ دگہ ہچ چینل بلوچستان ءِ نیوز ءَ ترا نہ سوشل میڈیا ءِ توکا داں، نہ ترا الیکٹرانک میڈیا ءِ توکا داں، لیکن وش ہمیشہ بلوچستان ءَ را، نہ کہ بلوچستان بلکہ کراچی یا مئے میتگ بہ بی، دگہ اگر بلوچانا کوئی پرابلم بہ بی، دمانا وش ءَ را فون کناں اور دمانا مئے ٹیم اودا رسی۔ تو مارا واقعی ایشی ارزش زانگ لوٹی، جانگ لوٹی، ما وتارا پہلا بچاراں۔ زبان ءِ ارزش ءِ مسئلہ پہ بزان نا، انوں مئے زبان ءِ بازیں چینل قوم ہمے وڑا گار و بیگواہ ہمے زبان ءَ چی بوتگ۔ زبان ءَ چی بوتگ۔ قوم کجام کہ گار بی از زبان ءَ چی ختم بی۔ بالکل سر۔ مارا کلاں بلوچاناں من اشکنگاں، ما لوٹیت کہ ما وشا گوں ہمگرنچ بہ بیں، بلکہ وشا گوں نزیکی بکنیں۔ وش ءَ گوں ما تعاون بکنیں، شر شر شاعر بیاں، گوشندہ بیاں، پروگرام چیے کہ وش مئے وتی چینل تعاون ہمے مردم بکنن۔ یکیں بلوچستان ءَ مئے بلوچ یکیں چینل ءَ وش۔ ہمے کسانی گپے ظالمانی سمجھا نئیت، ما مرتے ایر بیتے گوشگ گوشگا دگہ ذات سرپد بیتگا۔ اچھا من یقین کرے دکایاں شہر معلومی مزے مزے این جی اوز والا مارا اپروچ کنا کاینتے۔ شی یہ تو ایک ہی چینل، اچھا شی گوشا وش۔ شی تو ایک ہی، من گو ہاں پورے، اچھا آ کہ گندا کہ پورے بلوچستان یکے چینل آ شی ویلیو سمجھا کہ بھائی مئے ہبر بلوچستان ءَ روتی۔ اگر آ اے سرپد باں کہ مئے گپ بلوچستان ءَ روتی، گڑا بلوچستانی پرچا سرپد نہ باں کہ یکے ذریعہ دنیا ءَ وتی گپ گوش دارینگے واسطہ اے یکے ذریعہ شمے کرا۔ دگہ ہچ کھڑکی دروازگ نیست بند فی الحال۔ یکے دروازگ، انوں ما ستا کرزی احمد بلے ما باز باز منتوار وش نیمگا چہ کہ شما مارا ہما ویلیو دات اور شما وش بارہ واجہ گپ کو۔ منا باز وش بیت، پرچا کہ منی لوگ اے اور منی لوگ ءِ بابت ءَ کسے وشی گپ بکن، منا را باز وش۔ ما ہمے لوٹیں کہ مئے کلانی مئے زبان، مئے زبان ءَ دیما گے۔ مرچی چار مردم من زان۔ صحیح ہے؟ بلے ایک الیکٹرانک میڈیا ایشی ءَ چی منا 2000 مردم، 1000 مردم منا زان۔ دل وش بوگا۔ مئے وتی وش ہے کہ ما تئی گوما ادا نشتگیں، مئے وتی زبان ہے، مئے وتی چینل ہے، ما گپ و تران ہے۔ دومی مئے گوما کنت۔ اے چہ اے تو پوائنٹ گپے کو۔ دومی مئے واسطہ نہ کن، مارا وتی واسطہ وت چیزے کنگی۔ او آ مئے چینل صرف وش۔ چکر چینل کراچی توکا۔ باز۔ ما اگر دگہ چینل برویں، آ مارا کولی، ایشی گا، اگر ما برویں، اگر مارا گوشاں کہ چکر شما دے گئے، چکر نہ دے گئے، ما شمارا نندارینی، شما چی مارا پیش کنے، آ مارا ویلیو نہ دیا، منا را نہ دیا۔ بلے اے وشے جو مرچی منی ویلیو زان کہ دنیا منی ویلیو زان۔ اور ما ہمیشہ شمے ما، مطلب ما باز منتواراں بی اور وش بی باز منتواری کہ شمے پیمی قدردانی مردم اگر مارا بی ملی گڑا دلبڈی سجین چہ مزنی ٹیکی۔ مئے زبان ہے، مئے زبان ہے ایک، وش بارے نی شما شاعری ضرور لکھتا۔ انشاءاللہ وش۔ انشاءاللہ۔ نا، دیم ترکے اگر وش بارے بھی شاعری گوشی۔ واجہ انی تو مارا چی گوش دارین گئے، پدا ما، کیا انگا وقت استی نا؟ وقت است ٹائم۔ تو ترست۔ وقت ختم نہ ہوئی۔ اچھا، شمے گما ہو رہا تو وقت ماشاءاللہ سے شکریہ آستے آستے رو گئی، تو باز جلدی روتی۔ ٹائم بس ختم۔ شعر جلدی جلدی شعر بوانی۔ کوش کشی چو سمینا۔ جی، جی۔ کوش کشی چو سمینا، مردمے سک یاد کیت۔ واہ۔ ہاں، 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 ہاں۔ کوش کشی چو سمینا، مردمے سک یاد کیت۔ ترانگے ایر کیت جبینا، مردمے سک یاد کیت۔ واہ۔ گردہ مرچی بے وسی من میتگ و دمکاں تئی۔ آہا۔ گردہ مرچی بے وسی من میتگ و دمکاں تئی۔ دل منی تپتا چو تینا، مردمے سک یاد کیت۔ واہ۔ گیر کایاں سرشپانی گپ و تران ءَ پیسری۔ گیر کایاں سرشپانی گپ و تران ءَ پیسری۔ واہ۔ نند و نیاد گوں ماجبین ءَ مردمے سک یات کیت۔ کوش گیجیت ترانگاں تئی لام لام ءَ اے وتی۔ کوش گیجیت ترانگاں تئی لام لام ءَ اے وتی۔ نود و ساچان جمبرین ءَ واہ۔ مردمے سک یات کیت۔ او مقطعیں، جیونی پرسیگ بوت و دل منی ترکت سگیر۔ اللہ، اللہ، اللہ۔ جیونی پرسیگ بوت و دل منی ترکت سگیر۔ تیر وارت کہ یاسمین ءَ مردمے سک یات کیت۔ واہ۔ او کوش کشی چو سمین ءَ، سمین ءَ، یاسمین ءَ۔ مہجبین ءَ۔ مہجبین ءَ۔ مطلب تو ماشاءاللہ سجینانی شکل ءِ توکا یک مردمے ترا یات کیت، ہرچی ءَ جتا جتا انداز ءَ، اور جتا جتا انداز یکی گوں ملنا۔ باز وش واجہ۔ و ماشاءاللہ چوشیں شاعری ما خیر بلوچانی ما، من کنا باز سال پیسرا من شعر و شاعری سرا مراگش کتگا، بلے آ بلوچی شاعر نیاں۔ بدبختی منی ہمشی کہ مرچی شمارا من گندگا منا باز وش بیت۔ خیز کر اگاں شما کلوے، اے اسپیکراں چہ آواز آئے گی؟ اے اسپیکراں چہ آواز آئے گی؟ اگاں شما کلوے، پرچا کہ مراگش وہد ہلاس بیگی، اگاں شمے نیمگا چہ کلوے مارا بہ ملی۔ کلوہ مئے ہمیش انت پہ بلوچ راج ءَ کہ گیشتر وانگ و زانگ ءِ نیمگ ءَ برونتیں، توجہ بدیاں و ما آخر ءَ پدا ہمے گپ ءَ گوشیں کہ ما ادا اتکاں، شما مارا توار جاہ، ما شمے کل ٹیم ءِ ہمراہی ءَ شمے لک منت واراں کہ مئے وڑی ناچیزی تو۔ ما وتی سر جہل کناں تئی نیمگ ءَ کہ شما مارا اکری مئے فنکار، مئے آرٹسٹ را مارا وہد دا، مئے واسطہ باز وشی سر۔ سلامت بات۔ دلاں چی گوش کیاں۔ باز مزنیں نام ہے شما، ماشاءاللہ شمے نبشتہ کاری گوشی کہ شما چی معیار ہے گے۔ جی سر، تو یک اگر کلوے دے۔ ما درستاں چی پیسر و لکے وش منت کہ آئی ءَ مارا توار جتگ و مئے زبان ءِ خدمت کنگ ءِ، زبان ءِ گوشگ ءِ موقع داتا۔ او زبان زندگ بی، قوم زندگ بی، اگاں زبان نہ بی، زبان نہ مانی، گڑا قوم ہم نہ مانی۔ منتوار۔ باز باز منتوار شمے دوئینانی کہ شما اتکے۔ و منا را باز وش بی شمے مراگش کنی۔ آ پیسرا واجہ منا کمو خوف زدہ کو ترس، بلے رندا من چارت کہ نا، اے گوشی نا، کھوپڑے جیسا فطرت، یا کہ کھوپڑے جو دونے برزاں چی سخت توکاں چی یکدم نرم و یک الگیں شخصیتے مارا گندگ ات، وتی زیادہ محسوس بیت۔ باز باز منتوار۔ گلی چاروکاں، واجہ باز راست کو، اگر زبان ءَ را شما درجہ دیت، زبان ءَ را شما ارزش دیت، اگر دنیا شمارا پجا کاری، شمے پجار اولی شمے زبانی۔ و زبانی، اگر من گوشاں پہرے دار، ہما جو مئے زبان ءَ را زندگ کنگا، یا مئے ادیب آں، مئے شاعر آں، مئے رائٹر آں، ایشانا اگر ما درجہ دئیں، گڑا مئے زبان ءَ را درجہ ملی۔ اگر مئے زبان ءَ را درجہ ملی، گڑا مئے قوم ءَ را درجہ ملی۔ و اگر مئے قوم ءَ را ارزشت ملیت، گڑا ما دنیا ءِ توکا یک باز مزنیں ارزشت داریں قومے بی۔ خیر، ہمشی ما منا بزاں مہلکا بلوچ ءَ را بدیتا اجازت نی، وتی خیال ءَ بدیتا، وتی مات پت ءِ خیال ءَ الما ایر بکنتا۔ منی نیمگا انچنی اللہ میانی۔